السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ اے ویڈیو ساݙی بحرین دے حوالے نال ہے۔ بحرینی حکومت پاکستان سمیت پنج ملکیں دے اتے پابندی لا ݙتی ہے بحرین دا سفر کرݨ کیتے۔ انہیں پنج ملکیں دے افراد بحرین نہیں ونڄ سڳدے، لیکن کجھ اتھاں اینجھے بندے ہن جیکوں آوݨ دی اجازت ہے بحرین اچ۔ بحرین جیڑھے پنج ملکیں دے اتے پابندی لئی ہے، انڈیا، پاکستان، بنگلہ دیش، سری لنکا تے نیپال ہے۔ اے پابندی اڄ 24 مئی کولوں شروع ہے۔ ایندی میعاد کائنی ݙتی جو اے پابندی کݙݨ ہٹیسوں، لیکن ایں نال ݙسائے نے اے پابندی عارضی ہے۔ ایں پابندی دے دوران جیڑھے بندیاں کوں بحرین آوݨ دی اجازت ہے، ایندے وچ بحرینی شہری ہن تے بحرین دا اقامہ رکھݨ آلے ہن۔ جیندے کولوں بحرین دا اقامہ ہے، انہیں کوں آوݨ دی اجازت ہے، لیکن انہیں کیتے تھوڑی ہک شرط رکھی نے۔ انہیں دی شرط اے ہے، جیڑھے بندے بحرین پڄ ویسن، 10 ݙینھ انہیں کوں آئسولیشن یا حکومت دی طرفوں جیڑھے مقرر ہوٹل ہوسن قرنطینہ کیتے، اتھاں 10 ݙینھ گزارنے پوسن۔ طیارے دے اتے سوار تھیوݨ نے پہلے انہیں کولوں منظور شدہ PCR test ہی ہووے، جیندی میعاد 72 گھنٹے نے زیادہ نہ ہووے۔ تے جیڑھے اے بندے بحرین پڄ ویسن، ولا ہی انہیں کوں اتھاں PCR test کرواوݨا پوسی۔ 10 ݙینھ جیڑھے گزرسن، ولا انہیں کوں ہک ٻیا PCR test کرواوݨا پوسی۔ جیڑھے انہیں دے اپݨے بحرینی ہن، انہیں کیتے ایہا شرط ہے۔ ایں ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے، ٻہوں سارے بھرا ایجنٹیں دے چکر اچ آ ویندن۔ ایجنٹ آہدن، کوئی آہدے اساں بحرین نے پٹھیندے ٻیٹھے ہیں، کوئی آہدے افغانستان نے پٹھیندے پئے ہیں۔ انہیں ایجنٹیں دے چکر اچ نہ آوائے۔ 24 مئی اڄ سوار آلے ݙیہاڑے کولوں بحرینی حکومت پنج ملکیں دے اتے پابندی لا ݙتی ہے، جیندے وچ پاکستان ہی شامل ہے۔ باقی سعودی فلائٹیں دے بارے اڄݨ تک کوئی خبر کائنی ہئی جو سعودی حکومت کݙݨ فلائٹاں کھلیندی پئی ہے پاکستان کیتے، کݙݨ سفری پابندی ہٹدی پئی ہے پاکستان دے اتوں۔ ٹھیک ہے بھراوو، اے ہک اہم خبر ہے، میں کہیا اپݨے بھراواں نال شیئر چا کراں۔ اے ویڈیو پسند آوے تاں ہک لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔